علی دیاں دھیاں راضی ہن۔ نوکر لکھ ویری آکھاں، بسم اللہ، ماء حسین دی راضی ہن۔ عامر آہدے، ظافر بھرا، میں کربلا سہریاں آلے مریندے ݙیکھ آیاں۔ ہتھ ٻنھ کے ظافر آہدے، عامر کیکوں مریندا ݙیکھ آیاں؟ منہ تے ماتم کر کے آہدے، ظافر بھرا، تیرے پتر دی شادی دی اطلاع تے میں پرواز کریندا کربلا دے جنگل اچ لنگھیاں۔ آہدے جݙاں میں جنگل اچ ݙٹھا ہے، 9 لکھ مارݨ آلا ہا، ہک کلا مریوݨ آلا ہا، ہک ظالم ہا جئیں تیر ماریا ہے، اوندے پاسے اچ لڳے، اوندا منہ مدینے دو پھریا، پاسے تے ہتھ رکھ کے آہدا ہئی، اماں زہرا۔ بھلا ہونے، بھلا ہونے۔ نوکرا، علی دیاں دھیاں راضی ہونے آ۔ ظافر آہدے، زہرا دا ناں سݨ کے میرے ہتھ اچوں سہرا ڈھے پیا اے۔ میں بھرا نوں آکھیا، ول کیا ہویا؟ منہ تے پٹ کے آہدے، ظافر بھرا، زہرا دا ناں سݨ کے میکوں شادی بھل ڳئی ہئی۔ آہدے میں اوں زخمی سوار دے نال ونڄ کے لتھاں۔ میں قریب آ کے آکھے، غریبا، کیڑھی زہرا دا ناں چائی؟ اڳوں پاسے تے ہتھ رکھ کے آہدا ہئی، مدینے آلی زہرا۔ میں آکھے، اے ݙسا، جے او زہرا ہے، اوندے بابے دا ناں کیا ہے؟ آہدے جݙݨ بابے دا ناں پچھیا تے رو کے آہدا ہئی، محمد عربی۔ میں آکھے، اے ݙسا، جے او محمد ہے، وت توں کوݨ ہے؟ کوئی جواب نہیں ݙیندا۔ سر توں عمامہ لہا کے پاسے تے پٹی ٻنھ کے آہدا ہے، عامر میرا نہ پچھ، میری طرفوں آکھیں ہائے او ظافر نوں، او شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے تیرے پتر نوں سہرا۔ نوکراں، بسم اللہ، اچھا، اچھا، علی دیاں دھیاں راضی ہونے آ۔ عزادارو، ہک ویݨ کر ݙینا، جتنے نیوے رونے نا، ہݨ سر تے ماتم دا پرسہ ضرور کرائے۔ ظافر جنات دا لشکر لے کے کربلا پہنچیے۔ مظلوم حسین دے سامݨے آ کے آہدے، مولا، وسدا مدینہ ہئی، مولا، تہاݙی قطار بھراواں دی ہئی، مولا، کیں لٹ پئے ڳئی ہے؟ میرے امام قبضہ تلوار توں متھا چایا ہے۔ ظافر دو ݙیکھ کے سید آہدے، ظافر، کیا جواب ݙیواں میں تیرے سوالاں دا؟ لال کُس ڳیا ہے میرا 18 سالاں دا۔ بھلا ہونے، کرو ماتم، سر تے ماتم، سر تے، زندگی دا نہیں پتہ۔ نوکراں، بسم اللہ۔ رو رو کے سید آہدے، کیا جواب ݙیواں میں تیرے سوالاں دا؟ لال کُس ڳیا ہے میرا 18 سال۔ نوکراں، اچھا، اچھا، بسم اللہ، حوصلے نال جی بابا، لکھ ویری آکھاں۔ رو رو کے سید آہدے، کیا جواب ݙیواں میں تیرے سوالاں دا؟ لال کُس ڳیا ہے میرا 18 سال۔ نوکراں، بسم اللہ علی، اچھا، بسم اللہ، لکھ ویری آکھاں، معافی منگ کے اڳلا ویݨ کر ݙینا۔ ہتھ ٻنھ کے ظافر آہدے، مولا، تہاݙے نانے دے شکلاں آلا ٻچڑا ماریا ڳیا ہے۔ میرے امام فرمیندن، ظافر بھرا، توں علی اکبر دا پچھدا ہیں، میکوں رب دی قسم ہے، لحظہ پہلے لاش میں اصغر دی چائی ہے، نرم ہا بدن، میں گرم ریت پائی۔ بھلا ہونے، بھلا ہونے نوکراں، علی دیاں دھیاں راضی ہونے، معافی منگ کے آخری ویݨ پیا کرینا۔ ہݨ میں